السلام عليكم، أهلا بكم أعزائي متابعي القناة التعليمية مدرسة الشاذلي. مرحبا بكم من جديد. اليوم غادي نشوفوا الصفحة 77 من كتاب لو نوفيل اسباس دو فرونسي المستوى الثاني ابتدائي. اليوم عندنا اكتيفيتي دو ليكتور، أنشطة القراءة. عندنا حرف إكس. شوفوا إكس كيفاش كيتكتب بالكتابة ديال الليفر، وهنا كيفاش كيتكتب بالكتابة ديال الدفتر. جونطون إكس، أسماء إكس في هاد الاسماء ديال هاد الصور هادو. هاد الصوره الاولى، شنو الاسم ديال هاد الصوره هادي؟ هو تاكسي. تاكسي، ان تاكسي. كتلاحظوا اكس هي كاينه هنايا في هاد الصوره هادي. هنا هاد الصوره اش كيتسمى هذا؟ هذه السبابه، لاندكس. الناندكس، ناندكس. الصباع ديال اليد اللي هنايا كيكون عندها الصباع الكبير كيتسمى السبابه اندكس. هذا واحد الآلة موسيقية. هادو بجوج آلات موسيقية. هذا اش كيتسمى؟ ان ساكسوفون. ان ساكسوفون. ان ساكسوفون. وهذه هاد الآلة الموسيقية اش كيتسمى؟ هذه كيضربوا عليها بهاد جوج عصيات، فهذاك كيعطي أصوات مختلفة، كيتسمى ان كزيلوفون. ان كزيلوفون. إذا قلنا ان تاكسي، ان اندكس، ان ساكسوفون، ان كزيلوفون. دابا نشوفو كيفاش كيتكتبوا هاد الكلمات هادو، كيفاش كيتكتبوا، لا الكتابة ديال الليفر ولا الكتابة ديال الدفتر. ان تاكسي، ان تاكسي. ان اندكس، كي كنديرو لا ليزون كتسمى ان اندكس، ان اندكس. ان ساكسوفون، ان ساكسوفون. Le xylophone, le xylophone. شوفوا الكتابة ديال الدفتر. ان تاكسي، ان تاكسي. ان اندكس، ان اندكس. ان ساكسوفون، ان ساكسوفون. Le xylophone, le xylophone. دابا نتوما تحاولوا تقراو. ان تاكسي، un index, un saxophone, le xylophone, un taxi, un index, un saxophone, le xylophone. ندوزو دابا الفقرة الموالية، فقرة جولي. اقرأ. إكس دازنا عليها أو كتولي سو، كسو. ساكسوفون، ساكسوفون، ساكسوفون. إكس دازنا عليها إي كتولي كسي، كسي. تاكسي، تاكسي. تنعاودو. إكس زائد أو كسو ساكسوفون، ساكسوفون. إكس إي كسي تاكسي، تاكسي. دابا نجمعو هاد لي سيلاب بجوج. تاكسي، تاكسي. تاكسي، تاكسي. ساكسوفون، ساكسوفون، saxophone, saxophone. Un klaxon, un klaxon. Un taxi, un taxi. Un saxophone, un saxophone. L'index, l'index. Un klaxon, un taxi, un saxophone, l'index. دابا ندوزو نقراو هاد النص هذا اللي عندنا لتحت، نقراوه ونشرحوه.
زينب جو كتلعب او ساكسوفون يعني تعزف على آلة الساكسوفون كنقولوا جوي يعني كتعزف على شي آلة موسيقية زينب جو au saxophone. Son frère أخوها سمير خوها سمير يعزف على او xylophone. xylophone هي ديك الآلة اللي بحال الخشبات وكتضرب عليها بواحد جوج عصيات. إذا هي زينب جو au saxophone. Son frère سمير جو au xylophone. Donc هي كتلعب آلة موسيقية وهو كيلعب آلة موسيقية. Excellent رائع dit le père يقول الأب قالك هادشي واعر رائع. La maman الأم la maman applaudit يعني تصفق تشجع et embrasse وتعانق applaudit يعني كتصفق عليهم كتشجعهم وتعانقهم et embrasse les deux enfants وكتعانق الوليدات بجوج يعني شكون كتعانق زينب وسمير et embrasse les deux enfants. Ils sont très contents. يعني les deux enfants sont très contents. الوليدات بجوج راهم فرحانين بزاف. زينب joue au saxophone. Son frère Samir joue au xylophone. Excellent, dit le père. La maman applaudit et embrasse les deux enfants. Ils sont très contents. Je répète mot par mot. Zineb joue au saxophone. Son frère Samir joue au xylophone. Excellent, dit le père. La maman applaudit et embrasse les deux enfants. Ils sont très contents. Wait. Zineb joue au saxophone. Son frère Samir joue au xylophone. Excellent, dit le père. La maman applaudit et embrasse les deux enfants. Ils sont très contents. Je répète. Zineb joue au saxophone. Son frère Samir joue au xylophone. Excellent, dit le père. La maman applaudit et embrasse les deux enfants. Ils sont très contents. وهكاك من الصفحة 77 إلى اللقاء.